أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفي الذخيرة إذا كانت النجاسة في موضع الاستنجاء أكثر من قدر الدرهم فاستجمر بثلاثة أحجار فأنقاه ولم يغسله بالماء. قال الفقيه أبو الليث في فتاواه: يجزئه وبه نأخذ. ئەمدى مۇھەممەد ئىبنى مۇھەممەد كەشقەرى دېگەن ئادەم دەيدۇ، زەخىرە دېگەن كىتابتا مۇنداق دەپچۇ بار دەيدۇ. بىز ئەمدى مۇنيەتۇل مۇسەللى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ ئەمدى بىر قانچە كۈن ئوقۇدۇق. ھازىر ئەمدى نامازنىڭ ئىككىنچى شەرتى، ناماز ئوقۇغان ئادەمنىڭكى كىيىم-كېچەك، بەدەن، ناماز ئوقۇيدىغان جاينىڭ ئۆزى نىجاسەت، مەيلى خەپىپ بولسۇن، مەيلى غەلىز بولسۇن، ئۇندىن قەتئىي پاكىز بولۇشى كېرەك دېگەن بىر تېمىدا كېتىپ باراتتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر ئىككى دەرس بولدى، بۇنىڭكى تارماق نېمىلىرى ناھايىتى. ھەم شۇ دەرسنىڭكى داۋامى. ئەمدى زەخىرە دېگەن كىتابتا بار. قاچانكى بىر نىجاسەت ئىستىنجا قىلىدىغان ئورۇندا، ئىستىنجا قىلىدىغان ئورۇن نېمە؟ مانا ئادەمنىڭكى سۆڭگەچنىڭ ئىككى يېرىقى پاسكىنا چىقىدىغان جاي شۇ. شۇ جايدا 1 دىرھەمدىن جىقراق بىر نىجاسەت بوپتۇ. تەرەت سىندۇرۇپ كەتكەن تەرەت بوپتۇ. ئۇ ئادەم ئۈچ تاش بىلەن ئىستىنجا قىپتۇ. يەنى ئۈچ تاش بىلەن، ئۈچ دانە تاشنى ئىشلىتىش ئارقىلىق بۇ ئادەم ئۆزى ئاشۇنى پاكىزلەپتۇ. ئۇنى پاكىزلىگەن بولسا، ئۇ ئادەم ئۇنى سۇ بىلەن يۇماپتۇ. يۇمىسا، پەقىھ ئەبۇ لەيس دېگەن بىر كاتتا ئالىم ئۆزىنىڭكى پەتاۋا دېگەن كىتابىدا شۇنداق دەيدىكى، يجزئه. يەنى ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ناماز ئوقۇش دۇرۇس بولىدۇ. تاھارەت سۇ ئەكىرىپ، ئۇنداق يۇمىسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئىستىنجا قىلغان جاينىڭ ئۆزىدە 1 دىرھەمدىن ئازراق بىر نىجاسەت باركەن. ئۇنى ئاپىرىپ، ئەمدى ئۇ ئادەم تاشنى ئىشلىتىپ، ئەمدىكى ئۈچ دانە، ئۇ چاغدا ئۇنى چىقىرىپ مۇشۇنداق قىپتۇ. قىلغان بولسا 1 دىرھەمدىن ئاز بولغاندىكىن، ئىمام پەقىھ ئەبۇ لەيس دەيدىكى، بۇ ئادەم بۇنى يۇيۇشقا ھاجىتى يوق. يۇمىسىمۇ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنى ئاش تاھارەت بىلەن ئاشتاق ھالەتتە ناماز ئوقۇش نېمە دۇرۇس. بۇنى ئالاھىدە سۇ بىلەن يۇۋۇچۇ دېمەيمىز دەيدۇ. وبه نأخذ. بىز مۇشۇ ئەبۇ لەيس، مانا ئەبۇ لەيس ئەل فەقىھ، ئەبۇ لەيس دېگەن ئادەمنىڭ گېپىنى بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تۇتىمىز. بۇ ئادەمنىڭ بۇ گېپىنى ئاساسچۇ قىلىمىز. ئەگەر ئەمدى ئۇنىڭ نېمىسىدە، بۇ ھېلىقى، ئەگەر سۇ بىلەن يۇساققۇ، ھازىر دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى ياخشى بولىدۇ. ئەمدى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۇ تاشتا قىلىدىكەندە، تاشقا جاي بولغاندىكىن، بىزنىڭكىدەك رايونلىرىمىزدەك ئۇنداق تۇپراق، ئۇنداق نەرسە يوق ئوخشايدۇ. مەسىلەن، داڭگال، كېسەك، مۇنداق قىلساق، ئۇ تېخىمۇ تاشقا قارىغان ۋاقتىدا تېخىمۇ ئوبدان پاكىزلەيدۇ. ئەسلىدە ئۇنداق قىلماي، بۇ سۇ بىلەن بىزنىڭ دەۋرىمىز، بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك، ۋەتىنىمىزدىكىدەك كىشىلەرنىڭ ئۆزى ئەنە سۇ بىلەن ئىستىنجا قىلىدۇ. ئۇنداق قىلىپ قالسا، ئۇ تېخىمۇ ئەپزەل. ئەگەر ئۇنداق قىلماي، تاش بىلەن قىلىپ، ئۈچ دانە تاش بىلەن پاكىزلەپ قىلسا، ئۇ چاغدا دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ، دەيدۇ. ئەمدى يەنە بىر يەردە مۇنداق دېيىلىپتۇ. مانا ئاشۇنداق قىلغان بولسا ئۇ ئادەم، ئۇ ئادەمنىڭ ئۆزىگە ئىستىنجانىڭ ئۆزىنى بۇ ئادەم باشقىلارچە قىلىشچۇ كېرەك. يەنى ئۇ ئادەم 1 دىرھەمدىن ئازكەن، ئۇ بىر نىجاسەتكەن. ئۇنى تاش قىلساقمۇ بولىدۇ. مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ناماز ئوقۇپ قالغان بولسا، ئەگەر ئاش ئادەمنىڭ ئوقۇغان نامىزىنى قايتا ئىئادىچۇ قىلىشچۇ كېرەك. ھەم ئىستىنجانى ئەگەر سۇ بولۇپ قالغان بولسا، ئىستىنجانى باشقىچە قىلىش كېرەك دەپتۇ. مۇنداقچۇ دەپتۇ. دېسىمۇ، لېكىن ئەساس گەپ شۇدۇركى، جەزمەن ئۇ نىجىسچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ مەقئەتنىڭكى ئۆزىدىن ئۇ نىجىس بولغان نەرسىنى تاش بىلەن چىقىرىۋاتقاندىن كېيىن ئۇ سىرت چىقىپ كەتتى دېگەن گەپ. چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ بەدەننىڭ ئۇ يەر بۇ يەرگە چاپلىشىدىغان بىر ئىش يوق. يوق بولغاندىن كېيىن نىجاسەت بولمايدۇ. ئۇ چاغدا ئاشۇ ئالدىنقى گەپچۇ گەپ دەيدۇ. ئەمدى بىر ئادەم مۇنداق قىپتۇ. بىر ئادەم سۇ بىلەن ئىستىنجا قىپتۇ. سۇ بىلەن ئىستىنجا. ئىستىنجا دېگەن گەپنىڭ ئۆزى، نەجا دەيدۇ. نەجا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى پاكىزلىقنى، قۇتقۇزۇشنى تەلەپ قىلىش، يىراق قىلىشنى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئىنسان بەدىنىگە ئۇ يەر بۇ يەرگە تەرەتلىنىدىغان ۋاقىتتا، ئۇ يەردىكى نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى يوق قىلىشنىڭ ئۆزىنى دەيدۇ، ئۇنى ئەرەبچىدە ئىستىنجا دەيدۇ. مەيلى سىز ئۇنى قەغەز بىلەن قىلىڭ، يا سۇ بىلەن قىلىڭ، يا داڭگال، يا تاش، ياكى بولمايدۇ لاتتا بىلەن قىلىڭ. قانداق بىر نەرسە-كېرەك بىلەن قىلغان بولسىڭىز، ئۇ چاغدا يېمەك ئىچىش بىلەن ئۇستىخان بىلەن قىلمايسىز. بۇ چاغدا شۇنداق قىلغان بولسىڭىز، ئۇ سىزگە نىسبەتەن نېمە بولىدۇ؟ ئۇ ئىستىنجا بولۇپ، ئۇنى ئالاھىدە سۇ بىلەن يۇيۇشچۇ يوق. لېكىن سۇ بىلەن يۇساق ئۇ چاغدا ئەڭ ئەۋزەلچۇ بولغان. بۇ بولغان بولىدۇ. ئەمدى بىر ئادەم سۇ بىلەن ئىستىنجا قىپتۇ. شۇڭا بۇ ئادەمدىن ئىستىنجا قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ ئىستىنجا قىلغان يەرنىڭكى ئورنى، مانا، پاك قۇرۇشنىڭكى ئالدى شامال چىقىپتۇ. يەنى يول ۋاقىتتا يەل چىقىپ كېتىپتۇ-دە. چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا ئۇ قانداق بولىدۇ؟ ئەمدى يەل چىقسا، ئۇ چاغدا يەل چىقىپتۇ، ھېلىقى سۆڭگەچ ئەتراپى ئىستىنجا قىلمىغاندىن كېيىن ئۇ ھېچنېمە يوق. ئۇنىڭ ھېچنېمە يوق. ئەمما يەل چىقىپتۇ. يەل چىققان ۋاقتىدا ئۇ يەل بىلەن بىرلىكتە ياكى تېزەك ياكى ھېلىقى گەندە بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزى چىقمايدۇ دەپ بىلىدىكەنمىز. بىلسەك، ئۇ چاغدا قىلمايمىز. ئۇ چاغدا قىلساقچۇ بولمايدۇ. ئەمما ئۇ نەرسە چىقتى، چىققاندىن كېيىن، ئەمدى شۇنداق قىلىپ قالساقمۇ، مۇنداق قەغەز بىر نەرسە قىلىپ قالسا تازا ئوبدان بولمايدىكەن. بەلكىم ئاپئاق پاكىز قىلىۋاتاي دەپ سۇ بىلەن قىلسا تېخى ياخشى. ئىستىنجا مانا مۇشۇ بولىدۇ. مانا يەل چىقارغان ئادەمگە نىسبەتەن شۇ جاينى يۇيۇشنىڭ ئىككىنچى قاتا ھاجىتى يوق. ئىستىنجا دېگەن نېمە؟ پاسكىنا نەرسىنى ئۇ يەردىن يوق قىلىش دېگەن گەپ. ئۇ يەردە يەلنىڭ ئۆزىدە پاسكىنا نەرسە يوق. ئۇ بەدەنگە يەل يۇقمايدۇ. يۇقمىغاندىكىن، ئۇنداق بىر ئادەمنى ئۆزى ئاشۇنداق تەرەت ئەپتىكەن، ئاشۇ يەل چىقىپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئىستىنجا قىلىش ھاجىتى يوق. مۇشۇ پېتىم ئىستىنجا قىلماي قالغان تەرەت ئېلىپلا نامازچۇ ئوقۇيدۇ. ئەمدى مانىدا بىر ئادەم تەرەت ئېلىپ، شۇ سۇ بىلەن ئىستىنجا قىلىپ، سۇ بىلەن ئىستىنجا قىلىپ، ئۇ يەر يول بولىدۇ ئەمدى. يول بولغاندىن كېيىن ئۇ ئېتىبار بىلەن ئۇ ئادەمدىن ئاشۇ ئىستىنجا قىلغان يەرنىڭ ئۆزى، ئاشۇ سۇ بىلەن يۇغان يەرنىڭ ئۆزى قۇراشتىن بۇرۇنلا نېمە قىپتۇ؟ ئۇ ئادەمنى يېلى چىقىپ كېتىپتۇ. يېلى چىقىپ كېتىپتۇ. قۇرغان بولسىغۇ، ئۇ چاغدا ئۇ زادى پاكىز بولاتتى. ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئەمدى يەل چىقىپ كەتكەندىن كېيىن يول چاغنىڭ ئۆزىدە شۇ ئادەمنىڭكى ھېلىقى شامال ئۆتكەن بىر جاي بار. شامال ئۆتكەن جاي، ئەمدى ئانىڭ ئىچىدىن چىققاندىكى شامال ئۆتكەن جاي، يەنى شۇ ھېلىقى پۈرۈك دەيمىزمۇ؟ ئاشۇ يەردە بولغاندىن كېيىن بۇ يەرنىڭ ئۆزىدە يول بولغاندىن كېيىن يولنىڭ ئۆزىدە يول بولىدۇ ئىچ تەرەپتىن. ئۇندىكى شامال چىققاندىن كېيىن يولنى ئاپىرىپ سىرتقا چىقىرىدىغان گەپ. چىقارغاندىن كېيىن سىڭىپ كېلىدۇ، ئەتراپقا يېيىلىدۇ. ئۇ چاغدا بۇنىڭدا پاسكىنا بولامدۇ يا بولمامدۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالار ئىختىلاپ قىپتۇ. بەزەنلەر ياق، ئۇ نېمە بولىدۇ، ئۇ ئىستىنجا قىلمىسامۇ بولىدۇ دەپتۇ. يەنە بەزى ئادەملەر ئۆزى جەزمەن ئۇنى يا ئىستىنجا قىلغان جاينىڭ ئۆزىنى ئىككىنچى قاتار يۇمىساقچۇ بولمايدۇ دەپ قارايدىكەن. لېكىن سەھىھ گەپ، ئەڭ ياخشى گەپ، بۇ نىجىسچۇ بولمايدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەم ئۇ يەرنىڭ ئۆزىنى سۇ بىلەن يۇدى. سۇ بىلەن يۇيۇپ قالغاندىن كېيىن، مانا ھەر قانچە قاتا يا ئۈچ قاتا يا بەش قاتا يا يەتتە قاتا يۇدى. يۇغاندىن كېيىن ئۇ جاينىڭكى ئۆزىنى ئەڭ ئاخىرىدا ئۇ ئادەم گۇمانىدا، ئىشەنچىسىدە، بۇنىڭ پاكىز بولۇپ كەتتى دېدى. پاكىز بولۇپ كەتتى دېگەندىن كېيىن، ئۇ چاغدا پاسكىنا نەرسە يوق، ئۇ ھېلىقى مەقئەتنىڭكى ھېچقانداق چىقىدىغان ھېلىقى تېرە بىر يەر يوق دېگەن گەپ. يەر يوق دېگەن گەپ بولدى. ئۇ چاغدا قۇرۇماي تۇرۇپ، ئۇ شامال چىقىپ كەتسە، يەل چىقىپ كەتسە، نەدە پاسكىنا بولىدۇ دەيدۇ. ئۇنداق پاسكىنا بولمايدۇ دەيمىز دەيدۇ. لېكىن شۇنداق دېگەن بولسىمۇ، يەنە بىر يەردە، مۇشۇ ھېلىقى زەخىرە دېگەن كىتابنىڭكى يەنە بىر يېرى دەپتىكى، ئۇ ئادەمگە ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئىستىنجانى باشقىدىن قىلىش كېرەك. باشقىدىنچۇ قىلىش كېرەك دەپتۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەمدىن شۇ ھېلىقى يەل چىققان ۋاقتىدا ئۇ ئادەم بىلەن بىرلىكتە ئىستىنجا قىلغان ۋاقتىدىكى سۇ نېمە قىلىدۇ؟ بىللە چىقىدۇ. بىللە ئاشۇ ئەتراپتا چىقىدۇ. بۇ سۇنىڭ ئۆزى ھېچ بولمىدى دېگەندە ئاياغ يۇقىچۇ بولۇپ قالىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇنى قايتا يۇمىساقچۇ بولمايدۇ دەيدىغان مۇشۇ كۆز قاراش شۇ باركەن. ئەمدى بىر ئادەم بىر يول ئىشتاننى كىيىپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەمدىن شامال چىقىپتۇ، يەل چىقىۋېتىپتۇ. ئۇ چاغدا مانا بۇ چىققان يەل بىلەن ئىشتىنى پاسكىنىچۇ بولمايدۇ. سەھىھ مەزھەپكە ئاساسەن. ھەم بەزىلەر سەھىھ بولمىغان مەزھەپكە ئاساسەن بۇنى ۋاي پاسكىنا كېلىدۇ دېگەنلەرمۇ باركەن. لېكىن ئەڭ ياخشىسى بۇنىڭ پاسكىنا بولمايدۇ ئىشتاننى. بۇ قايتا يۇيۇشنىڭ ھاجىتى يوق دەيمىز. ئەمدى مۇنداق بىر ئىش بوپتۇ. ئەمدى ئوبورنىنىڭكى ھو. يەنى ئوبورنىدىن بىر ھو كۆتۈرۈلۈپ چىقىپتۇ. ياكى ئېغىلدىن دەيلى. يا ئوبورنى، يا خالا، ياكى ئېغىلنىڭ ئۆزىدىن بىر ھو ئاشۇ يەردە، بۇ يەردە كۆتۈرۈلۈپ چىقىپتۇ. كۆتۈرۈلۈپ چىققاندىن كېيىن، ئاندىن بۇ كۆتۈرۈلۈپ چىققان بۇ ھونىڭ ئۆزى رۆجەكتە ياكى ئېشىكتە بۇ تۇزغا ئايلىنىپ، تۇز بولۇپ كېتىپتۇ. يەنى نېمە، مۇز، مۇز. مۇزغا ئايلىنىپ كېتىپتۇ. ھو شۇنداق چىققاندىن كېيىن، ئېشىككە ياكى ھېلىقى رۆجەكتە يەرگە چۈشۈپ، ئۇدا مۇنداق قىرا بولۇپ كېتىدۇ، قىرا قاتتىق مۇز بولۇپ كېتىپتۇ. مۇز بولۇپ كەتسە، ئاندىن كېيىن مۇزنىڭ ئۆزى ئېرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئېرىغاندىن كېيىن، مانا شۇ ئېرىگەن مۇزنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭ ئۈستىگە چۈشۈپ، تېمىپ، شۇڭا ئۇ ئادەم كىيىمى يېتىپتۇ. يەتكەن بولسا نېمە بولىدۇ؟ ئۇ كىيىم، ئۇ چاغدا ئۇ كىيىم ئۆزى پاسكىنىچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ ئوبورنى ھەم ئېغىلدىن چىققان ئاشۇ ھو، ئۇ ئاشۇ سوغۇق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇ ئوبورنىنىڭكى تېمى يا بىر نەرسە تېگىپ، مۇز بولۇپ كەتكەندىن كېيىن ئانىڭ ئەسلىسى نېمە؟ ئۇ پاسكىنا نەرسە كەلدى. پاسكىنا نەرسە كەلگەندىن كېيىن ئۇ نەرسە ئېرىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم كىيىمىگە چۈشكەن بولسا، پاسكىنا سۇ يۇققان بولدى، ئۇنى يۇمىساقچۇ بولمايدۇ، پاسكىنا بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بىر ئىت، بىر يولنىڭ، بىر ئىتنىڭ ئۆزى بىر لاينىڭ ئۈستىدىچۇ مېڭىپتۇ. لاينىڭ ئۈستىدە مېڭىپتۇ. شۇنىڭ بىلەن بىر ئادەم ئۆزىنىڭ ئىككى پۇتىنى شۇ ئىت قويغان قەدىمىنىڭكى، قەدەم ئىت قويغان يەرنىڭ ئوزىغا ئىككى ئۆزىنىڭ قەدىمىنىچۇ قويۇپتۇ، ئىككى قەدىمىنى. شۇنداق جايىغا قويۇپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى پۇتى نىجىس بولۇپ كەتتى. پاسكىنا. يۇمىساق بولمايدۇ. يەنى ئىت دېگەن مۇشۇنداق ئېغىر پاسكىنا نەرسە. ئەمدى بىر ئادەم مېڭىپتۇ. قارنىڭ ئۈستىگە مېڭىپتۇ، لېكىن قارنىڭ ئۆزى نېمىكەن؟ يولكەن. مۇنداق تۇرسا ئېرىپ تۇرىدىغان مۇنداقكەن. ئۇمۇ شۇنداقچۇ بولىدۇ. شۇنداق بىر، ئاشۇ قارنىڭكى ئۆزى پاسكىنا ئىكەن، ئاشۇ يۇندى بىلەن نېمە قىلغان بىر قاركەن. قارنىڭكى ئۈستىدە ئۇ مۇنداق ماڭسا يۆلىنىپ كېتىدىكەن. يۆلىنىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا قارنىڭ ئۆزى مۇزلاپ ئاشۇنداق قالغان بولسىمۇ، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ كىيىمىچۇ، پۇتى ماڭغىلى پاسكىنا كېلىدۇ دەپتۇ. لېكىن بۇنداق ماڭغان ۋاقتىدا قارنىڭ ئۆزى ئاشۇنداق نېمە ئىكەن، يەنە قاتتىق ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم پاكىز. ئۇ چاغدا بۇ ئادەم ئۇ پۇتىنى يۇيۇشنىڭ ھاجىتىچۇ يوق دەيدۇ. ئەمدى بىر ئىت بىر ئادەمنىڭكى ئەزاسىنى ياكى كىيىمىنى بىر ئىتنىڭ ئۆزى ئېپتۇ. ئۇ چاغدا ئالغان بولسا، چىشلەپ ياكى ئىشقىلىپ پۇتىدا بىر يەردە ئالغان بولسا، ئۇ چاغدا بۇ كىيىم پاسكىنا بولمايدۇ. قاچانكى شۇ كىيىمنىڭكى ئۆزىدە يۆللۈك كۆرۈلمىسە، ئەگەر چىشلىگەن ياكى قايەر يۆلىنىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئۇ چاغدا ئۇ يەر پاسكىنا بولۇپ كەتتى دەپ يۇيىمىز. مەيلى ئۇ ئىتنىڭ ئۆزى رازى بولۇپ ئاشۇنداق چىشلىگەن بولسۇن، نورمال ھالەتتە، يا ئاچچىقى كېلىپ قالغان ۋاقتىدا چىشلەپ ئاشۇنداق كېلىدىغان شۇ چاغدا بولسۇن، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق چىشلەپ قالغان بولسا، ئىش ئاشۇنداق نېمە بولىدۇ ئۇ؟ مانا، يۆللۈك كۆرۈلمىسە، ئۇ چاغدا پاكىز بولىدۇ. يەنى يۆلىنىپ قالغان بولسا، پاسكىنا بولۇپ كېتىدۇ، ئۇ قايتا يۇيۇش كېرەك. ئەمدى ئىت مۇنداق قىپتۇ، يەنە بىرسى. ئىت ئۆزىنىڭكى سېپىنىڭكى بەزىسىنى يەپتۇ. ئەمدى يېگەن بولسا، ئۇ چاغدا ئىتنىڭكى ئاغزى يەتكەن يەرنىڭ ئۆزى ئۈچ قاتار نېمە قىلىنىدۇ؟ يۇيۇلىدۇ. ئىتنىڭكى ئۆزىنىڭ سېپى بارغۇ. ئايا چىشلىگەن نە بولغان بولسا، شۇ يەرنى ئاپىرىپ، بىز ئۇ يەرنى ئۈچ قاتارچۇ يۇيىمىز. مانا مۇشۇنداق قىلىپ، ئانا قالغان يەرنى نېمە قىلىپ، يۇيۇۋېتىپ، ئېپىۋېتىپ، ئۇنى چاغنىدە، مانا ئۇ چاغدا يېيىلىدۇ. شۇنىڭغا ئوخشاش، مانا ئاشۇ ئۈزۈم قۇرۇغاندىن كېيىنمۇ شۇنداقچۇ قىلىمىز. يەنى، ئۈزۈمنىڭكى ئۆزى سېپى قۇرۇغاندىن كېيىن، ئەمدى باشتا چىشلەپ يۆلىنىپ كەتكەن، بىر چاغنىزدا بۇ نېمە قۇرۇپ كېتىپتۇ. قۇرۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىزدا نېمە قىلىمىز ئۇ؟ ئاشۇ جاينى ئۆزىنى يۇيۇۋېتىپلا، ئاندىن قالغان يەرنى، سېپى بىلەن قالغان ئۈزۈم بولسا، ئۇ چاغ ئۇنى يەپچۇ قىلىمىز دەيدۇ. بىر ئادەم بىر ئۈزۈمنى سىقىپتۇ. تال ئۈزۈمنى. شۇڭا بۇ ئادەم ئۆزىنىڭكى پۇتىنى قان تۆكۈپتۇ. يەنى سىقىمەن دەپ قالىۋاتىپ پۇتىنى يەتتى. قاننىڭ ئۆزى ھېلىقى سىقىلغان، ھېلىقى ئۈزۈمنىڭكى سۈيىگە ئېقىپتۇ. ئاققان بولسا، ئۇ چاغدا نېمىنىڭكى، ئۈزۈمنىڭ سۈيى ئېقىۋېتىپتىكەن. ئاققان بولسا، ئۇ قاننىڭكى ئىزى ئۇنىڭ ئاشكارا بولمايدىكەن. يەنى ئاققاندىن كېيىن قاننىڭ ئىزى چۈشۈپتىكەن، ئەمما يا قىزىل يا بىر نەرسە ئاشكارا ئەمەسكەن. ئۇ چاغدا بۇنداق بىر نېمىنىڭكى، ئۇ ئۈزۈمنىڭ سۈيى نېمە بولمايدۇ، پاسكىنا بولمايدۇ. مانا بۇ ئىمام ئەزەم بىلەن ئەبى يۈسۈپ رەھمەتۇللا ئەلەيھىنىڭ ئۆزىدە سۆزىدە. بۇ سۆزنىڭ ئۆزى يۇقىرىدا مائىل جارى. ئېقىۋاتقان سۇنىڭكى ئۆزىدە قانداق ۋاقىت ئۆزى تەرەت ئالغىلى بولىدۇ، قانداق نەرسە تەرەت ئالغىلى بولمايدۇ دېگەن يەردە شۇ نېمە دېدۇق. ھە، بۇ شۇ مۇراجىئەت قىلسىڭىزچۇ بولىدۇ. بۇ يەردە يەنە بىر گەپنى دېيىشنىڭ نېمىسى يوق، بۇ ھاجىتى يوق دەيدۇ. ئەگەر بىر ئادەم، يەنە بىر مەسىلە. ماي مەشكۇكقا تەرەت ئېپتۇ. ماي مەشكۇك دېگەن، مەسىلەن، مۈشۈكنىڭ ئىچىپ قالغان سۈيى، ئاشىپ قالغان سۇ ياكى ئاتنىڭكى ئاشىپ قالغان سۇ دېگەن گەپ. مانا مۇشۇ سۇدا ئۇ ئادەم تەرەت ئېپتۇ ياكى مەكرۇھ سۇ. مانا يۇقىرىدا قانداق، قانداق بولسا، ئۇ قانداق ھايۋاننىڭكى ئاشۇرۇپ قالغان سۇنىڭ ئۆزى مەكرۇھ بولىدۇ دەپ ئوقۇدۇق. مانا ئاشۇ سۇنىڭ ئۆزىدە بۇ ئادەم تەرەت ئېپتۇ. تەرەت ئالغاندىن كېيىن قاراپ باقسا، بىردەم بولغاندىن كېيىن بۇ ئادەم خالىس بىر سۇنى تېپىپتۇ-دە. ئۇ مەشكۇك سۇ ئەمەس، نورمال مۇشۇنداق بىر سۇ. ئۇ يا ئىتنىڭ، يا نېمىنىڭ، يا ئاتنىڭ ياكى شاشقاننىڭ دەيلى. ھە، ياكى بولمايدۇ، نېمىنىڭكى، ئېشەكنىڭ. ئۇنداق بىر دەپ قالغان بىر سۇنى تېپىپتۇ-دە. تاپقاندىن كېيىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇ چاغدا بۇ ئادەمگە مانا ئاشۇ سۇ يەتكەن يەرنىڭ ئۆزىنى، يەنى مەشكۇك سۇ يەتكەن يەرنىڭ ئۆزىنى قايتا يۇيۇشنىڭ ھاجىتى يوق. يۇغان بولىدۇ شۇ، دەيدۇ. ئەمدى يەنە بىر گەپ. وما لزق من الدم السائل باللحم فهو نجس. ئەمدى ئېقىپ يۈرگەن قان گۆشكە چاپلاشقان بولسا، ئۇ نىجىس. ئېقىپ مۇنداق ئېقىپتۇ-دە، ئاشۇ شۇنداق بوغۇزلىغاندىن كېيىن ياكى بىر يەرنى ئېقىپ قاننىڭ ئۆزى شۇ گۆشكە چاپلىشىپ تۇرۇپتۇ. ئۇ چاغدا بۇ ئاققان قان بولغانلىقى ئۈچۈن بۇ نىجىس. بۇ نېمە نىجىس بولىدۇ. ئەمما گۆشتە قېلىپ قالغان بىر نېمە بار؟ گۆشتە قېلىپ قالغان بىر ئاشۇ قان بار. ئۇ چاغدا سىقىرىپ چىققان ئەمەس. گۆشتە ئاشۇ ئۆزى بوغۇزلىغاندىن كېيىن، قاننىڭ ئۆزى ئېقىپ يۈرۈپ، ئاندىن چىقىدۇ. چىقىپ بولغاندىن كېيىن، گۆشنىڭ ئۆزى قېلىپ كەتتى. يا دېگەندە قېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ نىجىسچۇ ئەمەس. يەنى نىجىس ئەمەس دېگەندە يەڭ دېگەنلىك ئەمەس. بۇ ئاشۇنداق بىر گۆشتە ياكى نېمىدە ئاشۇنداق بىر كىيىمدە ناماز ئوقۇپ قالغان بولسىڭىز، ناماز نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. ئۇنى قايتا ئىئادە قىلىشنىڭ ئۆزى ياكى سۇ تېپىلغان قايتا ئىئادە قىلىشنىڭ ھاجىتى يوق دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى دەيدۇ بۇ ئادەم، ئەل مۇھىت دېگەن كىتابتا مۇنداق دېگەنلىكىنى مەن كۆردۈم دەيدۇ. مۇنداق بار دەيدۇ. ۋە كۆردۈم مەن دەيدۇ مۇھىتنىڭكى، ئەل مۇھىت دېگەن كىتابنىڭ ساھىبى. بەزى كىتابلاردا شۇنداق كۆردۈم. تال يۈرەك قاچانكى ئۇنى يېرىلىپتۇ. ئىككى پارچە قىپتۇ-دە. قاندىكى بۇنىڭدىن بىر قان چىقىپتىكى، ئۇ ئاققان قان ئەمەس. ئۇژۇل قان دەيلى، مۇنداق قېتىپ قالغان قان. ئۇ چاغدا بۇ ھېچقانداق نەرسە ئەمەس، پاسكىنىچۇ ئەمەس. يەنى ئۇ قان ئۆزى ئۇ يەر بۇ يەرگە تېگىپ كىرىپ، ئۇ چاغدا ناماز ئوقۇپ قالغان بولسا، نامىزىمىز نېمە؟ دۇرۇس. ئۇنى قايتىدىن، ۋاي، پاسكىنىغا پاسكىنا نەرسە ئوقۇپتۇ دېمەيمىز دەيدۇ. ئەمدى مۇتتەقىد دەيدىغان بىر كىتاب بار. شۇ كىتابنىڭ ئۆزىدە مۇنداق دەپ بار دەيدۇ. ئەگەر بىر ئادەم مانا شېھىت بولغان ئادەمنى كۆتۈرۈپ ناماز ئوقۇپتۇ. ئەمدى ئاللا يولىدا جىھاد قىلىپ، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە رەسمىي ئۇ ئۆلۈپ، بۇ ئادەم ئۇ يەردە شېھىت بوپتۇ. كاپىرلارنىڭكى ئوق يا قىلىچ، نەيزە تېگىش ئارقىلىق ئۇ ئۆلۈپتۇ. ئۆلگەن شېھىت بولدى-دە. شېھىت بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئۇچىسىدىكى قاننىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىزدا يۇمايمىز. ھەتتاكى ئاشۇ نېمىدە، كىيگەن كىيىم بىلەن بىللە دەپنىچۇ قىلىمىز. مانداق ئۇلۇغ كىشىلەر بار. ئەمدى قىلىمىز، ئۇ چاغىمىزدا باشقا مەزھەپتە ئۇنىڭكى نامازى ئوقۇمايمىز. مەسىلەن، شاپىئىي مەزھەپنىڭ ئۆزىدە شېھىتلەرنىڭكى ئۆزىگە ناماز ئوقۇشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئەمەلىيەتتە ئۆزىنىڭكى مۆمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى نەق مەيداننىڭ ئۆزىدە كۆرسەتتى. بۇ ناماز نېمە ئۈچۈن ئوقۇيدۇ؟ بۇ ھېلىقى جىنازا ناماز. جىنازا نامازى ئوقۇشنىڭ ئۆزىدە ئاشۇ ئوقۇغان ئادەملەرنىڭ ئۆزى، مەن ئاشۇ ئادەم مۇسۇلمانتى، ئوبدان ئادەمتى دەپ گۇۋاھلىق بېرىش ئۈچۈن، شۇنىڭ ئۈچۈن ئاندىن ئىستىغپار ئېيتىش ئۈچۈن بۇ ئادەم ئۈچۈن ئوقۇيدىغان. ئۇنداق بولغاندىكىن، ئاللا يولىدا جىھاد قىلىپ ئۆلگەن ئادەمگە ئۇنىڭدىن نەچچە ھەسسە زادى مۆمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، باشقا مەزھەپتە دەيدۇ، ئۇنى نېمە قىلىشقا ھاجىتى يوق. يەنى ئۇنى يۇيۇشقا، نېمە، ناماز ئوقۇشقا ھاجىتى يوق دەيدۇ. بىزنىڭ مەزھەپتە ئۇنىڭدا ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، شېھىت بولغان نامازچە ئوقۇيمىز. ئەمما يۇمايمىز. ئاشۇنداق بەدەنلىرى ئاشۇنداق قان، ئاشۇنداق بولۇپ كەتسىمۇ، قان بولۇپ كەتسىمۇ، ئۇ چاغدا ئۇنى يۇمايلا، جىنازا نامىزى ئوقۇپ، ئاشۇنداقچە ئوقۇيدىغان. بۇ شېھىتنىڭكى دەرىجىسى مانا بۇ دۇنيادىمۇ باشقا كىشى ئۆلگەن ئادەمگە ئوخشىمايدۇ، دەرىجىسى ئالاھىدە مۇكاپات. مانا بۇلارنىڭكى ئۆلگەندىن كېيىنمۇ بۇنىڭكى جەننەتكە بېرىلىدىغان مۇكاپاتى باشقا ئادەملەردىن نېمە؟ ئەڭ يۈكسەك. شۇنىڭكى بىردىنبىر شەرتى، شۇ جىھادنىڭكى ئۆزىنى ئۆز جايىدا قىلىش كېرەك. جىھاد، جىھادتەك بولغان جايدا قىلىش كېرەك. ھەم بولۇش كېرەك، شۇ يەردە ئۆلۈش كېرەك. ئەمما ئۆزى كۆڭلى ئېيتتى، ما جىھاد، ما شېھىت، جىھاد، شېھىت، جىھاد، ئۇرۇش مانا بىلەن نېمە قىلدى، ئۇنىڭ بىلەن شېھىت بولدى دېۋالسا، ئۇ ئۆلچەم ئۇ ئادەمنىڭ ئەمەس. بىردىنبىر ئۆلچەم قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللا. شۇنداق ھەدىس رەسۇلۇللانىڭكى ئاشۇ ئۇھۇد ئۇرۇشى، بەدر ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇرۇشلارنىڭ ئۆزىدە ئەينەن دەپ بەرگەن بىر نېمە بار؟ قېلىپ بار. بىر خىل نېمە بار؟ ھادىسە بار. شۇنىڭغا چۈشسە بولىدۇ. ئۇ ھادىسە قاۋۇ، يەنى ئۇ ئەھۋال قاۋۇ. مانا بەدر ئۇرۇشى، ئۇھۇد ئۇرۇشى، ئۇ ئۇرۇش، بۇ ئۇرۇش دېگەندە ئۆلۈپ كەتتى ئادەملەر، ساھابىلەر. شۇ ئۇرۇشنىڭ ئۆزى ئالا، مەن بۇلار نېمە بۇلار؟ بۇلار كاپىر. بۇلار نېمە؟ بۇلار ئاشۇ ھېلىقى كاپىرلار. ما دېگەنچۇ، بىز مۇسۇلمان دەپ ئاشتاق يېڭىدىن دىن پەيدا قىلىپ، مەن مۇشتاق قىلدىم، مەن بۇنى دىنغا ئېتىقاد قىلدى دەپ تۇرۇپ، مەن بۇنى نېمە قىلىمەن، بۇنى ئۆلتۈرۈۋاتىمەن. ياكى بولماي ئەسىر چۈشۈرۈپ، بۇنى قۇل قىلىپ، مەن ئېزىپ مۇشتاق ئىشلىتىمەن دەپ، كاپىرلار ئاشتاق ئۇرۇشىدىغان گەپ. يەنى ما تەرەپتىكىلەر 100% بىر مۇسۇلمان. نېمە مۇسۇلمان؟ مۇسۇلمان. ئەمدى ئا تەرەپچۇ، بۇ رەسمىي كاپىر بولۇپ، بۇ كاپىرنىڭ ئۆزى ئاشۇنداق ئىسلامغا رەسمىي دۈشمەن بولغان بىر كاپىر. 100% كاپىر بولۇشى كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇرۇشنىڭ ئۆزى جىھاد. شۇ جىھادتا شۇ ئۇرۇشقا كەلگەن ئادەمنىڭ ئۆزى شېھىت بولىدۇ. ئەمما مۆمىن بىلەن نېمە، مۇسۇلمان بىلەن مۇسۇلمان ئۇرۇشۇپتۇ. ئۇ ئۇرۇشنىڭ ئۆزى نېمە دېگىلى بولمايدۇ؟ جىھاد ئەمەس. ئۇ نېمە؟ پىتنە ئۇرۇشى. مەسىلەن، ساھابىنىڭكى دەۋرىدە بولغان ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنىڭدەك ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئائىشە ۋە ئۇنىڭدىن باشقا مۇئاۋىيە بىلەن ئابدۇللا ئىبن زۇبەير دېگەندەك بىر قانچە كىشىلەرنىڭ قوماندانلىقى بولغان ئۇرۇش بار. شۇ ئۇرۇشنىڭ ئۆزى ساھابىنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ۋە ئۇنىڭدىن كېيىن بولغان ئىچكى ئۇرۇشنىڭ نېمىسىدە ھېچقانداق بىر كىتاب ئالىملار بۇنى جىھاد دېمەيدۇ. بۇ نېمە دېمەكلىك بۇنى؟ پىتنە ئۇرۇشى دېيىلىدۇ. شۇ پىتنە ئۇرۇشىدا مانا ئەڭ نېمە، بىر قانچە ساھابىنىڭ ئۆزى ئۇ ئۇرۇشقا قاتناشمايمىز دەپ ئۇ نېمە قىلدى، ئۇنى ئۇ ئۇرۇشتا يېنىۋالدى. يا ئۇ تەرەپ، يا بۇ تەرەپ بولماي. بەزەنلىرى ئۇ تەرەپ تۇردى، يەنە بەزەنلىرى ما تەرەپ تۇردى. ئەمدى بۇلار ساھابىنىڭكى ئۆزى بولغاندىن كېيىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆھبىتىدە بولغان بىر كاتتا ئادەملەر. ئاللا تائالا بۇلارنىڭكى ئۆزىنى، مانا قانداق قىلدى، مەن بۇلارنىڭ گۇناھىنىڭكى ھەممىنى مەن ئەپۇ قىلىۋەتتىم. مەن رازى بولدۇم. رەزىياللاھۇ ئەنھۇم ۋە رەزۇ ئەنھۇ دېگەن نېمە بار ئايەت بار. يەنى ئاللا تائالا بۇلاردىن رازى بولدى. مانا بۇلارمۇ ئاللادىن رازى بولدى دېگەن نېمە گەپ؟ ئاللا ھەممىنى شۇ مۇشۇنداق ئىشنى بىلىپ تۇرىدۇ. بۇ ئاللىماقاچان نېمە بىلگۈلۈك. بىلىپ تۇرسىمۇ يەنە ئاللا تائالا بۇنى مەن نېمە قىلدىم؟ رازى بولۇپ ئۆتۈۋەتتىم دېگەندىكىن، بۇنىڭ ئىشى توغرا. لېكىن بۇنىڭدىكى ھەر ئىككىلىسىدىكى ئاشۇنداق پىكرىي تەرەپتىن بولغان، ئىجتىھادىي تەرەپتىن بولغان نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ ئۇرۇش ئۇ. ئۇرۇش بولغاندىن كېيىن مۇئاۋىيە دەيدۇ، نېمە ئۈچۈن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىساسنى ئالمايسەن؟ سەن خەلىپە تۇرۇپ دەيدۇ. نېمە ئۈچۈن كېچىكتۈرىسەن دەپ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، مەن ئۇنى مەن ھازىر مەن قىساس ئالىمەن دەپ ئۇ ئادەمنى ئۆلتۈرسەم، تۇتسام، ئۇ چاغدا ما قوشۇننىڭ ئىچىدە مانا بەزى رىۋايەتتە 12 مىڭ، بەزى رىۋايەتتە 8 مىڭ دانە خاۋارىج باركەن. ئەگەر مۇشۇنداق قىلىپ قالسام، ئاشۇ قوشۇننىڭ ئىچىدە پارچىلىنىپ، ئۇ چاغدا ئىسلامىي خىلاپەت، ئىسلامىي دۆلەتنىڭ ۋەيران بولۇپ، پارچىلىنىپ يوقاپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر مەزگىل ھازىر مۇشۇ قالاپ تۇرۇپ، رەسمىي ھاكىمىيەتنى مۇقىملاشتۇرۇپ، ئۇنى چىڭىتىپ، ئۇندىن كېيىن مەلۇم پۇرسەت يەتكەن ۋاقىت ئالىمەن بۇنى دەپ كېچىكتۈرىدۇ. ئىككىسى ھەم پىكرىي تەرەپتىن بولغان بولىدۇ. شۇ بۇنداق بىر ئۇرۇشنىڭ ئۆزىنى جىھاد دېمەيمىز. نېمە دېمەيمىز؟ پىتنە ئۇرۇش. ھېچكىم بىر كىتابنىڭ ئۆزىدە، مانا، ئەلى رەزىياللاھۇ تائالا، مۇئاۋىيە رەزىياللاھۇ ئىككىسى جىھاد قىلىشىپتىكەن. ھە، ئانى جىھاد دېمەيدۇ. يوق، ئۇنداق. شۇنىڭ ئۈچۈن جىھادنىڭكى مەنىسى ۋە چۈشەنچىسىنىڭ ئۆزىنى، ئۇنىڭغا بولغان بىزنىڭكى قانداق مۇئامىلە قىلىمىز، بۇنىڭغا باغلىق. بىزگە ئاللا تائالانىڭكى ئەمدى يەنە بىر تەرەپتىن ناھايىتى بەك بىز ئەمدى خار مۇشۇنداق بىر كىرىپ قالدۇق. يەنە شۇنداق ئۆتۈۋاتىمىز. يەنە بىر تەرەپتىن ھېچقانداق بىر مىللەتنىڭ بەمگە بىر ئىنئامنى بېرىشلىك. نېمە ئۇ؟ ھازىر دۇنيادا مانا تارىختىن بۇيان، يەنى يەر شارىنىڭ ئۆزىدە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ ھېچقانداق بىر يەردە تېپىلمايدىغان بىر كاپىر بار. بۇ كاپىر. ئۇنىڭكى پۇقراسى مۇشرىك، بۇددىست. ئۇنىڭكى ھاكىمىيىتى نېمە ئۇ؟ ئاتېئىست. بۇ ئاتېئىست بولۇپ، قالغانلىرىنىڭ ئۆزىدە، مەسىلەن، قالغان ھېچ بولمىدى دېگەن يەھۇدىي، خىرىستىيان، ئاندا، مەن بۇنى، يا ئۇنداق ئۇ دېمەكچى ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، ئۇلارنىڭ سەل مانا نېمىسى ئۇ؟ ئۇلاردىن سەل نېمىراق بولىدۇ، مەسىلەن. يەنە بەزىلەر بولۇپ قالسىمۇ، مەسىلەن، دۆلىتى يوق، ياكى خەلق بىلەن بولىدۇ، يا خەلق بىلەن دۆلىتى يوق، خەلق ئۇ تەرەپتە ئەمەس. بىر بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، ئۇ تۆۋەنرەك بار، بىزگە بەرگەن ئاللا تائالا يۈز قانداق بىر ھالەتتە بىز ھەرىكەت قىلىپ، مەن مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ ئۆزىدە جەزمەن بىر ئىسلام، ئاشۇ ئابدۇقادىر سابىت داموللامنىڭكى ئاشۇ ھاكىمىيىتى ئۆز توغرىغا ئەكېلىمەن. شۇ بويىچە مەن مۇشۇنداق ھەرىكەت قىلىمەن دېسەك، مانا يۈز مەن قانداقلا قىلساق بۇ جىھاد بولۇپ، بۇ جىھادنىڭكى ئۆزىدە ئەگەر ئۆلۈپ كەتسەك، رەسمىي شېھىت بولۇپ، ئاللانىڭكى رەھمىتى بىلەن جەننەتكە ئۇتتۇرۇپ كىرىمىز، مەرتىۋىمىز پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. مۇنداق بىر ئىنئامنى بېرىدۇ. مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە ئۇرۇشۇۋاتىدۇ. مەسىلەن، ئىچكى ئۇرۇش. بۇ ئۇرۇشنى بەزىلەر جىھاد دەيدۇ، بىر نېمە دەيدۇ، ھەر خىل كۈرەش، ھەر خىل چۈشەنچە بار. بىزنىڭكىدە ھېچقانداق بىر ئادەمنىڭ بۇنىڭ ئىختىلاپى يوق. مۇنداق بىر ئىنئام بېرىدۇ. شۇڭا بۇ يەردە ئەمدى ۋاي قوشۇپ كېتىپ نېمە ئەمەس. يەنى ئاللا تائالا مەن مۇشۇ ئۇيغۇر خەلقىگە مۇشۇنداق بىر ئىشنى قىلىۋاتسۇن. قىلىۋاتسا ئۆلگەن، ئۇرۇش قىلىپ قالسا ھەممىسى ئۆلمەيدۇ. يا بالىلىرى قېلىپ قالىدۇ، ئۇ قېلىپ قالىدۇ، قېلىپ قالغان بولسىمۇ، ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپ قالغان بولسا، ئەگەر شۇ ھاكىمىيەت ئاشۇنداق قىلىپ قالسا، بالىلىرىغا نېمە قىلغان بولىدۇ؟ قېلىپ قالغان بولىدۇ. بالىلىرى خاتىرجەم ئوبدان تۇرمۇش كەچۈرىدۇ دەپ ئالغان بىلىكلىك. بىر ئادەم ئۆلسە نېمە بوپتۇ، ئۆلمىسە نېمە بوپتۇ؟ ئەڭ مۇھىمى قانداق ئۆلۈش مەسىلىسىدە. بۇ بەك نېمە؟ مۇھىم. بۇ نېمە مۇھىم؟ شۇڭا يەنە بىر تەرەپتىن بىزگە ئاللا تائالانىڭكى مۇشۇنداق ئۇرۇش، يەنى جىھادنى ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلماڭلار، يەنى ئاشۇ يەردە بار دەپ ئاشۇنداق قىلىپ قويۇڭ. يەنى بۇنىڭغا گەپ جىق بولىدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم ئەمدى ناماز ئوقۇپتۇ، ئۇ ئادەم ھەم شېھىتنىڭكى ھېلىقى قېنى بىلەن كۆتۈرۈپ ئاشۇنداق ناماز ئوقۇپتۇ. ئۇ ئادەمنىڭ ئۈستىدە قان باركەن. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى دۇرۇس بولىدۇ. ۋاي، شېھىتنىڭ قان چىقىپ كەتتىمۇ ئادەم ناماز دۇرۇس بولمايدۇ دېمەيمىز. نېمىشقا؟ چۈنكى ئۇ قاننىڭ ئۆزى مانا يەر شارىغا چۈشۈپ بولۇشنىڭكى ئالدىدا پەرىشتىلەرنىڭكى نېمىسىگە چۈشىدۇ؟ ئالدى قولىغا چۈشىدۇ. ياكى ئۇ نېمىنىڭ ئۈستىگە چۈشىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بىز كۆزىمىزدە ئۇنداق قىلغان بىلەن ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۇ قاننىڭ ئۆزى ئاللىماقچان ئىپاردەك، ئاشۇ باشقا بىر نەرسىگە ئايلىنىپ بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ پاكىز بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ شېھىتنىڭكى مەرتىۋىسىنىڭ ئۆزى مۇشۇ ۋاقىتتا مۇشۇنداق يەردە ئۆزىدىمۇ نېمە بولىدۇ؟ ئۇ مۇقىملىشىدۇ. مۇنداق ئىش. ئەمدى يەنە بىر مەسىلە. ئەمدى يەنە بىر جايدا مۇنداق دېيىلىپتۇ. بىر ئايال مانا بىر كىچىك بالىنى كۆتۈرۈپ ناماز ئوقۇپتىكەن. مانا كىچىك بالىنى كۆتۈرۈپ ئوقۇپتىكەن. لېكىن كىچىك بالىنىڭكى كىيىمىنىڭ ئۆزى پاس كېتىدىكەن. يەنى تەرەت قىلىپ، سۈيۈپ قويۇپتىكەن. شۇ كىيىم ئاشتاقكەندە بۇ ئادەم قانداق بولدى بۇ ئايال؟ نامازنىڭ ۋاقتىنىڭ ئۆزى ۋاي كېلىپ قالدى، يا بالا يىغلاپ كەتتى، قولىدا كۆتۈرۈپ تۇرۇپ ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇغان بولسا بۇ ئايالنىڭ نامىزى شۇ دۇرۇس. ۋاي، بالىنىڭ ئۆزى قۇچىقىغا تۇتۇپ ئوقۇدۇڭ. بۇ كىيىمنىڭكى ئۆزى بۇ نېمە پاسكىنا. ئۇنداق بولغاندىكىن ئۇنداق ئوقۇساڭ بولمايدۇ دېمەيمىز. نېمە ئۇ؟ دۇرۇس. ئىسلام دىنىمىز مۇنداق. شۇڭا بىر ئادەمنىڭ ئۆزى، ئەگەر بالىلىرىنى مۇشۇنداق ئۆزى بىزگە نېمە قىلىپ، مۇنداق بولۇپ كەتتى دەپ، مۇنداق پەپىلەپ ياكى مۇنداق قوش بىلەن ناماز بۇزۇلمايدۇ. ئەمدى قاچانكى بىر ئادەم ئۆلۈك قوينىڭكى ئۆز ئىچكى قانىنى نېمە قىپتۇ ئادەم؟ يەنى ئىچكى ئۈچەيلىرىنىڭ ئۆزىنى، ئۇنى پاكىزلەپ، مەن مۇشتاقچۇ قىلىمەن، مۇشتاق يېسىپ سالىمەن دەپتۇ. دەپ شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇنى ئېرىقداپ، ئاشۇنداق ئۈچەيلەر ھەممىنى قىلىپ، ئۇ ئادەم ئۇنىڭ بىلەن ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇسا، ئۇ ئادەمنىڭ نامىزى دۇرۇس. چۈنكى ئۇ ئۈچەينىڭ ئىچىدىكى پاسكىنا نەرسىنى ھەممىنى نېمە قىلىۋەتتۇق، ئۇنى چىقىرىۋەتتۇق. چىقىرىۋاتقاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ مانا قاچانكى قۇرۇق بولسا، ئۇ چاغدا بۇ نامازچۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. قۇرۇق بولسا دېگەندىكىن ھۆل بولسا بولمايدىكەن. چۈنكى ھۆل نەرسە. چۈنكى ئۇ پاسكىنا نەرسە يۇيۇپ نېمە بولغاندىكىن، ئۇ چاغدا بولۇپ قالىدۇ دېمەكچىكەن. چۈنكى شەرت قويۇپتۇ بۇ يەردە. إذا كانت يابسة. ئەمدى بىر ئادەم ناماز ئوقۇپتۇ. شۇ ئادەم بىلەن بىرلىكتە، بىللە، مانا ئىپار باركەن. مىسك، يەنى ئىپار. ئىپار، يەنى ئاشۇ كېيىكنىڭكى كىندىكى باركەن. ئەسلى كېيىكنىڭ كىندىكى نېمە؟ قان. قان بولغاندىن كېيىن ئاشۇ كىندىكنىڭكى ئىچىدە مۇنداق دومىلاق. شۇنىڭ ئىچىدە بولىدۇ، يەنى يۇم-يۇمىلاق ئۇندەك. بۇنى ئىچىدە ئالىدۇ. بۇ ئىپار دېگەن شۇ بولىدۇ. ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە؟ قان. قاندىن بولغان بىر نەرسە. ئەمدى شۇ نەرسە-كېرەكنى ئېلىپ بۇ ئادەم ناماز ئوقۇپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەم نامىزى دۇرۇس دەيدۇ. نېمىشقا دۇرۇس؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئالغان كېيىكنىڭكى كىندىكىنىڭ ئۆزى، ئىپار بولۇشنىڭكى ئالدى قان بولسىمۇ، ئىپار بولغاندىن كېيىن قاندىن چىقىپ. نېمە ئۇ قاندىن چىقىپ؟ ئۇ قان چوڭ ئەمەس. ئەمدى بىر ئادەم مۇنداق دەپتۇ. بۇ ئادەم بىر ئايالنىڭ ئۆزى ناماز ئوقۇپتۇ، شۇ ئايال بىلەن بىر ئۆلۈك بالا باركەن. شۇ قانداق بولۇپتىكەن دېگەن. ئەمدى بۇنداق ئىش بولمايدۇ دېگىلى بولمايدۇ، مۇشۇنداق ھەممە نەرسىنى ئۆلىمالار مۇشۇنداقچۇ باشقارتىپ دەپ بولغان. ئەمدى شۇ ئايال بىلەن بىر ئۆلۈك بالا باركەن. ئەمدى ئۆلۈك بالا بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ بالىنىڭ ئۆزى شۇ بالىنى تۇغقان ۋاقتى ئۆزىدە ۋارقىرىماپتۇ. قورسىقىدا بىر ئۆلۈك، بىر بالا باركەن. بەزى ئۆلۈك دەپتۇ، بىر نەرسە دەپتۇ. لېكىن ئۇ بالىنىڭ ئۆزى ئۆلۈك بولۇپ، شۇ ئۆلۈك دەپ ئىسپاتلاش ئۈچۈن، ئەگەر ئۇ بالىنىڭ ئۆزى تۇغۇلغان ۋاقتىدا ئاۋاز چىقارغان ئىش بار دەپ. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ ئاشۇ بالىنىڭ ئۆزى ئاشۇنداق قىلمىغان بولسا، ئۇ چاغ جىممىدە گۆشتەك چۈشكەن بولسا، ئۇ ئايالنىڭكى نامىزى نېمە؟ پاسىت. دۇرۇس ئەمەس. مەيلى ئۇ كىچىك بالىنى يۇيۇلسۇن، يۇيۇلمىسۇن، ئۇ ناماز دۇرۇس بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش، ئەگەر ئاۋاز چىقىرىپتۇ ۋە ئۇ بالىنىڭكى يۇيۇلماپتۇ. يۇيۇلمىغان بالىنى ئاپىرىپ، بۇ ئايالنىڭ ئۆزى ئاۋاز چىقىرىپتىكەن، يۇماي تۇرۇپ ئەمدى ئۇ قانداق ئۆزى قولىدا تۇتۇپ ناماز ئوقۇپ دەيلى ئەمدى. يا باشقا ئايالنىڭكىنى مەسىلەن. ئۆزىنىڭ بولمىسا ئۆزى ناماز ئوقۇش دۇرۇس ئەمەسقۇ. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكىمۇ نامىزى نېمە؟ بۇنداق ئايالنىڭ پاسىت. ئەگەر بۇ بالىنىڭ ئۆزى ئاۋاز چىقىرىپتۇ. بىر ئاغزى ئىڭ قىپتۇ ياكى بىر نېمە قىپتۇ، شۇنىڭ بىلەن قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بالىنىڭ ئۆزى يۇيۇلۇپتۇ. ئۇ چاغدا شۇ ۋاقىت ئۆزى ئۇ بالىنى قۇچىقىغا ئېلىپ، يا بىر ئايالنىڭ باشقا بىر بالىسى ئىكەن. باشقا بىر ئايالنىڭ. ئۇ چاغدا بۇ ئايالنىڭ نامىزى تام، تازا ئايال، 100% ناماز بولغان بولىدۇ، دەيدۇ. ئەمدى ناۋادىر ئەبى ۋاپا دەيدىغان بىر كىتاب بار. ھەنىپىي مەزھەپنىڭكى مۇشۇ پىقھى توغرىلىق يازغان ناھايىتى مەشھۇر، چوڭ بىر ھەجىملىك كىتاب. شۇ كىتابتا مۇنداق دەپتۇ. دېدى ئىمام ئەبى يۈسۈپ، ئەگەر بىر ئادەم توڭگۇزنىڭكى باشلانغان توڭگۇزنىڭكى تېرىسىدا ناماز ئوقۇپ قالغان بولسا دۇرۇس، لېكىن بۇ ئادەم ناھايىتى ئەسكى ئىش قىلغان بولدى دەپتۇ. نېمە دەپتۇ. لېكىن بىز يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. ئىمام ئەزەم، نېمە، ئىمام ئەبى يۈسۈپ بۇنى پاكىز، پاكىز بولدى دېسىمۇ، لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى پاسكىنا. توڭگۇزنىڭ ھېچقانداق بىر پارچىسىدا ناماز ئوقۇساق دۇرۇس بولمايدۇ. پاسكىنىلىق، پاكىزلىققا ئايلانمايدۇ دېگەن. ئەمدى دەيدۇ ئىمام ئەزەم، ئىمام مۇھەممەد، بۇنداق ئادەمنىڭ نامىزى دۇرۇس ئەمەس، ھەم توڭگۇزنىڭكى تېرىسى ئاشلاش بىلەن پاكىزچۇ بولمايدۇ. يەنى بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئاساس گەپچۇ مۇشۇ. ئەمدى بىر ئادەم بىر ناماز ئوقۇپتۇ. بۇ ئادەم بىلەن بىللە تۇخۇم باركەنكى، ئۇنىڭكى سېرىقى قانغا ئايلىنىپ كېتىدىكەن. ئاشۇ تۇخۇم، شۇ، يەنى سېرىقنىڭ ئۆزى، بىر مەزگىلدە قانداق بولىدۇ، تۇخۇمنىڭ نېمىسى ئاشتاق، ھېلىقى مېكان ئۆزىنىڭكى قوينىغا سالغان ۋاقتىدا بىر مەزگىلدە قانغا ئايلىنىدۇ يا، قانغا ئايلىنىشتا ئايلىنىپ كېتىدۇ. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى نېمە؟ دۇرۇس. نېمىشقا؟ چۈنكى ئۇ قاننىڭ ئۆزى ئۇ ھېلىقى، ئاۋۇ تۇخۇمنىڭكى شاكىلنىڭ ئىچىدە، تېخى سىرتقا چىققىنىچۇ يوق. ئۇ رەسمىي دەپ قىلىپ يوق. ئۇنداق بولغاندا بۇ دۇرۇس بولدى. ئەگەر بىر ئادەم بىر ناماز ئوقۇپتۇ، بۇ ئادەمنىڭكى بىلەن بىللە بىر شىش قاچا باركەن، قۇتا. بۇ قۇتىدا بىر سۈيدۈك باركەن. بۇنداق ئادەم نامىزى دۇرۇس ئەمەس. ئەمدى بىر ئادەم بىر قاتلانغان، يەنى ئىچكى ۋە تاشقى دەيدىغان مۇشۇنداق بىر كىيىمنىڭ ئۆزىدە ناماز ئوقۇپتۇ. ئەمدى ئۇ ئادەم ھەشۋىسىنى، ئەمدى بۇ ھېلىقى ئىچىدە قاتلانغان، ھېلىقى قاتلاق، ھېلىقى ئىككى قات كىيىم بولدى يا. ئۇنىڭكى، مەسىلەن، ئەستەلىك. بىرسى چاپلانغان، يەنە بىرى چاپلانمىغان، مۇنداق قىلسا چىقىرىۋالىدىغان بىر ئەستەلىك كىيىمى بار. بەزىلەرنىڭ كاتتا چىقارغىلى بولمايدۇ. ھا، چىقارىدىغان بولغان بىر كىيىمنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئوقۇپتۇ، ئوقۇغاندىن كېيىن بۇ ئادەم ئانى ئەمدى ئىچىدىكى ھېلىقى ئەستەلىكنى ئۆزى چىقىرىۋاتىمەن دەپ چىقارسا، ئۇ يەردە بىر شاشقان كەتتى. ئۆلۈك بىر شاشقان. قۇرۇپ كەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم نەچچە ۋاقىتتا ياقى ئوقۇپ ناماز ئوقۇدى. قانداق قىلدى بۇ ئادەم دېسە، ئەمدى ئەگەر بولسا شۇ كىيىمدە بىر نېمە بولسا، بىر تۆشۈك بوپتۇ، بىر يوتۇق بوپتۇ. يوتۇق بولغان بولسا، مانا ئىئادە قىلىدۇ بۇ ئادەم. مانا ئۈچ كېچە كۈندۈز ناماز ئۈچۈن ئىئادە قىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاشۇ شاشقاننىڭ ئۆزى تۆشۈك ياكى يوتۇقتىن ياكى ئۆلۈپ كەتتى دەيمىز. بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى 3 كۈن. 3 كۈنلۈك ئوقۇغان ئاشۇ ناماز، بىر نەرسە كېرەك، ھەممىنى شۇ باشقىلار ئوقۇيدۇ دەيدۇ. بۇ ئەگەر ئۇنداق بولمىسا، يەنى ئۇنداق بولمىسا، يەنى تۆشۈك بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ ئادەم قانداق قىلىدۇ دېسە، ئۇ ئادەم شۇ كىيىمنى قاچان كىيگەن، كىيگەندىن تارتىپ شۇ ئوقۇغان نامىزىنىڭكى ھەممىسىنى قايتىدىن ئوقۇشى كېرەك دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ، يەنى تۆشۈك ياكى يوتۇق بولۇشىنىڭ خىلاپىدا مۇشۇنداق بولىدۇ. چۈنكى بۇ ئادەم بۇ نامازنى مانا ئاشۇ قاتلانغان، ئاشۇ ھېلىقى نېمە قىلغان ئادەمگە ئاشۇ سۇپىچە يەنى. ئاشۇنىڭ بېرىشتىكى زامان تارتىپ، مانا ئاشۇ كۈندە تارتىپ ئوقۇغان نامازنى قىلىپ، ئىئادە قىلىشى لازىم بولىدۇ. بىر ئادەم ئەمدى نىجاسەتنى ئەمدى يوق قىلىدىغان بىر نەرسە تاپالماپتۇ. بەدىنىدە يا كىيىمدە نىجاسەت باركەن. ئۇ ئادەم ئۇنى يوقىتاي دېسە، يا سۇ يوق، يا سۇيۇق نەرسە يوق، يا نەرسە يوق. ئۇ ئەمدى بۇ ھېلىقى جىسمانىي، جىسىملىق بىر نىجاسەت بولسىغۇ، ئۇ بولمىسا قولىدا يا قەغەزدە ياكى تاشتىن چىقىرىۋالسا بولغان. لېكىن بۇ سۇيۇقكەن، سۈيدۈك ياكى ھاراق بۇ نەرسە يەتكەن بولسا، ئۇ چاغدا قانداق قىلىدۇ دېسە. لېكىن ئۇ ئادەم شۇ نىجاسەت بولغان كىيىم بىلەن نېمە قىلىدۇ؟ ئوقۇيۋېرىدۇ. ئۇ نامازنى نېمە قىلمايدۇ؟ قايتا ئىئادە قىلمايدۇ. يەنى ئىئادە قىلمايدىكىن، ئۇنىڭدىن كېيىن بىر پاكىز يا كىيىم تېپىپتۇ ياكى سۇ تېپىپتۇ، ئۇنى يۇيىدىغان. ئۇ چاغدا ئوقۇش يوق. يەنى دېمەكچى بولغىنى، قاچانكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى كىيىم، بەدىنىنىڭ ئۆزىدە بىر نىجاسەت بولغان بولسا، ئۇ ئادەم مۇساپىركەن. مۇساپىر بولۇپ، بۇ ئادەمدە يا سۇ يوق، يا سۇيۇق بىر نەرسە يوق ئوقۇتىدىغان. ياكى ئۇ ئادەمدە سۇ باركەن. لېكىن سۇنى ئانى ئىشلىتىمەن دېسە، ئۇ سەپەر بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۇسساپ كېتىش ئېھتىمالى باركەن. ئۇ چاغ سۇ يوق بولغان بولىدۇ. مۇشۇنداق ۋاقىتتا ئىشچۇ مۇشۇنداق بولىدۇ. ئەگەر نىجاسەت، كىيىمدىكى نىجاسەتنىڭ ئۆزى، بىر كىيىمدە نىجاسەت باركەن. ئەگەر بۇ نىجاسەتنىڭ ئۆزى پاكىز كىيىمنىڭكى تۆتتىن بىرىدىن ئازراق ئىكەن. يەنى كىيىمنىڭكى تۆتتىن بىر، تۆت پارچە قىلساق، ئۇنىڭكى بىر ھەسسىدىن نېمە ئىكەن ئۇ؟ ئۇ ئەگەر شۇ تۆتتىن بىرىدىن سەل ئازراقراق بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم خىيار بىلەن، ئىختىيار دەيدۇ. ئەگەر خالىسا ئۇنىڭ ناماز ئوقۇيدۇ، ئەگەر خالىسا ئۇ ئادەم يالىڭاچ ناماز ئوقۇيدۇ، دەپتۇ. ئەمما تۆتتىن بىر بولۇپ قالسىغۇ، ئۇ چاغدا بۇ ئادەم ئۇ كىيىم بىلەن ناماز ئوقۇشقا بولمايدۇ. تۆتتىن بىرىدىن ئاز ئىكەن. بىز ئەمدى تۆتتىن بىرى، يەنى بىر كىيىمنىڭ ئۆزى قول بىر كىيىم. ما ئالدى نېمە؟ پەشمەت، غول، ئۇ ئۈچ كىيىم، ئېتەك بىر كىيىم دېگەندەك ئاشۇنداق ئاتىلىدۇ. ۋە ئەگەر بولسا شۇ كىيىمنىڭ تۆتتىن بىرى پاكىز. ۋە ئۇ كىيىمنىڭكى تۆتتىن بىرىنىڭكى ئۈچتىن بىرى پاسكىنا. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ناماز ئوقۇشى، يالىڭاچ ناماز دۇرۇس ئەمەس. بەلكى ئۇ ئادەم شۇ كىيىم بىلەن نېمە قىلىدۇ؟ ناماز ئوقۇيدۇ. ھېچقانداق بىر ئۆلىما ئىختىلاپ قىلمايدۇ. ئىمام مۇھەممەد رەھمەتۇللا رىۋايەت قىلىپتۇ، بۇنداق بىر كىيىم قالغان بولسا، ئىككىلا يولدا مەيلى ئۈچتىن بىرىدىن ئاز بولسۇن، مەيلى ئۈچتىن بىرىنىڭ تۆتتىن بىرى، ئۈچتىن بىرىنىڭكى، مەسىلەن، ئۈچتىن بىرىنىڭكى، تۆتتىن بىرىنىڭكى ئۈچتىن بىرى، يەنى بىر پارچىسى دەيلى. ئۈچتىن بىرىنىڭكى، يەنى تۆتتىن بىرىنىڭكى ئۈچ ھەسسىسى پاسكىنا مۇشۇنداق بولسۇن. ئۇ چاغدا بۇ ئادەم يالىڭاچ نامازدا ئوقۇيۋېرىدۇ. ئۇنىڭدا كىيىملەر ئوقۇيدۇ، مانا دېمەيمىز. دەيدۇ. بۇنداق ئەھۋال. ئەمدى بۇ ھېلىقى شۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە يەنى تۇرمۇش قىيىن، كىيىم-كېچەك يوق، ئاشۇنداق سەپەر قىلسا، ئاشۇنداق چۆل جەزىرە قىلىدىغان گەپ. ئۇ ۋاقىتتا بولغان گەپ. ھەم ھازىر شۇنداق بىر جاي بولۇپ قالسا، بولۇپ قالىدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم، ئەمدى ئاشۇنداق كىيىم يوق، كىيەي دېسە، ئۇ چاغدا يالىڭاچ ناماز ئوقۇيدۇ-دە. ناماز ئوقۇمىسا بولمايدۇ. بۇ مېنىڭ كىيىمىم يوق ئوقۇيدىغان ئۇنداق ئىش يوق. يا بۇ ئادەمنىڭ ئۆزى ئەمدى نىجاسەت يا كىيىمى يوق ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا يالىڭاچ ناماز ئوقۇش كېرەك. نامازنى ئۇنداق قانداق ئوقۇيدۇ دېسە، ئەگەر ئۇ ئادەم يالىڭاچ ناماز ئوقۇپ قالسا، ئۇ ئادەم ئولتۇرۇپ ئوقۇيدۇ ناماز. ئىشارەت قىلىدۇ رۇكۇ ۋە سەجدىنى. قانداقكى ئولتۇرسا مەيلى دەيدۇ. مەيلى چارداز قۇرۇپ ئولتۇرامدۇ، پۇتىنى ئۇزۇن سۈرۈپ ئولتۇرامدۇ، قانداق قىلىپ ئولتۇرسۇن، بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئىشارەت بىلەن ئوقۇيدۇ. مەسىلەن، رۇكۇنى سەل پەسرەك، سەجدىنىچۇ ئۇنىڭدىن پەسرەك قىلىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق قىلىپ، ئۇنداق قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئادەمنىڭكى غەلىز ئۆرىتىنىڭ ئۆزى رۇكۇ قىلغان ۋە سەجدە قىلغان ۋاقتىدا ئۆرە تۇرۇپ، رەسمىي مېنىمەن دەپ ئاشۇ ھەممە ئوچۇق قالغان. ئۇنىڭ ئۈچۈن قىيام نېمە ئۇ؟ قىيام بىر پەرز. پەرز بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پەرز بولۇشنىڭكى ئۆزىمۇ، يەنى ئۇ ئادەم شۇنىڭغا بولالىسا، ئاندىن قىيام بولۇش پەرز. ئەگەر ئۇ ئادەم ئۆرە تۇرالمايدىكەن، ئاغرىقكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئۆرە تۇرۇپ ناماز ئوقۇشنىڭ ئورنىغا ئولتۇرۇپ ناماز ئوقۇيدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ناماز ئوقۇيدۇ. ئەمدى ئولتۇرۇش مەسىلىسىدە ئۇ ئادەم قانداق ئولتۇرسا مەيلى دەيدۇ. مانا زەخىرىدە مۇنداق دەپ باركەن. ئولتۇردى بۇ ئادەم، لېكىن ئۆزىنىڭكى پۇتىنىڭ ئۆزىنى، ئىككى پۇتىنى قىلبىغا قارىتىدۇ دەپتۇ. قارىتىدۇ، لېكىن ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى قولىنى ئۆزىنىڭكى ئۆرەت غەلىزىگە قويدى دەپ مۇنداق. مۇنداق قىلىدىغان ئىشىم يوق. ئاشۇ قويۇپ مۇنداق ناماز ئوقۇيدۇ. مەيلى ئۇ ئادەم كۈندۈز ئوقۇسۇن، مەيلى كېچىدە ئوقۇسۇن، ياكى خالىي ئۆيدە ئادەم يوقكەن دەپ يەردە ئوقۇسۇن، ياكى سەھرادا ئوقۇسۇن. شۇ ۋاقىتتا مۇشۇنداق ھالەت ئوقۇيدۇ. يالىڭاچ ئوقۇيدۇ دېگەن گەپ، ئىككى قولىنىڭكى ئىككى تەرەپنى تۇتۇپ تۇرۇپ، قولىنى مۇنداق قىلمىسا بولىدۇ، ئۇنداق سۈننەت نامازنىڭكى. ئۇنداق بولغاندىكىن، ئۇچۇ ئىشتە ئىشارەت ناماز ئوقۇيدۇ دەيدۇ. ئەمدى بۇنداق بولماي، ھە، ياق، مەن ساغلام بولغاندىكىن ئۆرە تۇرۇپ ئوقۇيمەن دېۋاتسىمۇ، ئۇمۇ دۇرۇس. لېكىن، بىرىنچىسىكى ئىشارەت قىلىپ، ئىككى تەرەپتىكى ئۆرەت غەلىزىنى مۇشۇنداق ئىككى قول تۇتۇپ، مۇنداق ئوقۇيدۇ دېگىنىمىز ئەڭ نېمە ئۇ؟ ياخشى گەپ. ئاشۇنداقچە ئوقۇسۇن دەيدۇ. ئەمدى بىر ئادەم بىر پاسكىنا نەرسىنىڭ ئۈستىدە تۇرۇپتۇ. ئۈستىدە تۇرۇپ مۇشۇنداق ناماز ئوقۇغان بولسا، نامىزىچۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ناماز ئوقۇغان ۋاقتىدا ناماز ئوقۇيدىغان جاينىڭكى نېمىسى بولۇشى كېرەك دېدۇق؟ پاكىز بولۇشى كېرەك دېدۇق. نامازنىڭ سىرتقى شەرتى. ئەگەر ئانداق بولۇپ قالغان بولسا، نامازچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ئەمدى ئۇنداق بوپتۇ. بىر ئادەم بىر ھېلىقى ئىچكى ۋە تاشقى دەيدىغان مۇنداق قاتلىنىدىغان ئاشۇ نەرسىنىڭ تۆپىدىنچۇ ناماز ئوقۇپتۇ. لېكىن ئۇنىڭكى ئىچكى قاتلانغان قىسمىدا بىر پاسكىنا نەرسە باركەن. پاسكىنا نەرسە بولسا، ئۇ چاغدا بىز بۇنى قارايمىز. ئەگەر شۇ كىيىمنىڭ ئۆزى يىپتا تىكىلگەن بولسا، قاتلانغان مۇشۇنداق ئىچكى تاشقىسى دەپ قاتلانغان ئانداق نەرسە، يىپتا تىكىلىپ مۇشۇنداق بىر قىلىۋاتقان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى ئانىڭ ناماز ئوقۇش دۇرۇس ئەمەس. ئەمدى قاتلىنىپ دېگەن گەپ، مۇشۇنداق ئىچكى نېمە دېگەن گەپ، ئىچكى تاشقى كېتىپتۇ، ئىككىسى ئايرىم-ئايرىم. ئۇ چاغدا، بۇ چاغدا ئىچىدىكى نەرسىگە ئاشۇنداق بىر نەرسە يۇقۇپ، پاسكىنا نەرسە بولسا، ئۇ چاغدا تۆپىدە ئوقۇغاندىكىن ئۇ دۇرۇس. ئەمما ئىككى بار تىكىپلا بىر قىلىۋاتقان بولسا، ئۇچۇ قەتئىي نامازچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ئەگەر بۇ كىيىمنىڭ ئۆزى ئاشۇ يىپتا تىكىلمىگەن بولسا، ئۇ چاغدا دۇرۇس. تۆپىدە ئوقۇغاندىكىن، تېگىدە ئايرىم-ئايرىم بولغاندىكىن بۇ دۇرۇس بولىدۇ. بۇ ئەگەر بىر ئادەم پاسكىنا نەرسىگە سەجدە قىپتۇ. سەجدە قىلغان بولسا، بۇ ئادەم بۇزۇلۇپ كېتىدۇ. چۈنكى تۇرىدىغان جاي دېگەن گەپ، سەجدە قىلغان جايمۇ تۇرىدىغان جاينىڭ ھۆكمىدە. دېدى ئەمما بۇ ئەبۇ يۈسۈپ، ئەگەر ئىئادە قىلسا، ئۇ ئادەم بىلگەن زاماندا، يەنى سەجدە قىپتىكەندە، سەجدە قىلغاندىن كېيىن، ۋاي، پاسكىنا نەرسە قىلىپتىمەن، بوپتۇ، بولماپتۇ دەپ دەرھاللا شۇ سەجدىنىڭ ئورنىغا يېڭى سەجدە قىپتۇ. سەجدە قىلغان بولسا، يەنى سەجدە قىلىپ، پاكىزلەنسە ئۈستىگىچە سەجدە قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم نامىزى بۇزۇلمايدۇ، دەپتۇ. ئىمام ئەبۇ يۈسۈپنىڭكى سۆزى. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ. بىزنىڭكى بۇ دەرسىمىز مۇشۇ يەرگە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.